আসসালামু আলাইকুম আরহামতুল্লাহি আবরকাতুহ। কাছে এবং দূরে, দেশে এবং দেশের বাইরে থেকে যারা আজকে আমাদের এই ভিডিওটি দেখতেছেন তাদের সকলকে জানাই আন্তরিক শুভেচ্ছা ও অভিনন্দন। তো আলহামদুলিল্লাহ, আশা করি সকলেই অনেক ভালো আছেন। তো আজকের ভিডিওটিতে আপনাদেরকে আসরের 4 রাকাত ফরজ নামাজ কিভাবে আদায় করতে হয় ইনশাআল্লাহ। আসরের 4 রাকাত নামাজটা কিভাবে সহিশুদ্ধভাবে আদায় করতে হয়, কিভাবে আসরের নামাজ শুরু করতে হয়, কিভাবে আসরের 4 রাকাত নামাজে কি সূরা মিলাইতে হবে না কিভাবে নামাজটা আদায় করতে হবে। তো ইনশাআল্লাহ আজকের এই ভিডিওটিতে আপনাদেরকে আসরের নামাজ আমি সম্পূর্ণ এই ভিডিওটিতে প্র্যাকটিক্যালভাবে পড়ে দেখিয়ে দেবো ইনশাআল্লাহ। নামাজের নিয়ত কীভাবে করবেন এবং আসরের নামাজটা কিভাবে আপনারা সহিশুদ্ধভাবে আদায় করবেন ইনশাআল্লাহ। আসরের নামাজটা হলো খুব গুরুত্বপূর্ণ নামাজ, সেই জন্য আমরা ভিডিওটি অবশ্যই খুব মনোযোগ সহকারে দেখব ইনশাআল্লাহ। তো এই আসরের নামাজ খুব গুরুত্বপূর্ণ নামাজ। তো এই আসরের 4 রাকাত ফরজ নামাজ আমরা কিভাবে আদায় করব। তো এই নামাজের নিয়ত আমরা কিভাবে করব। নামাজের নিয়ত এইভাবে করব: নাওয়াইতুন উসাল্লি লিল্লাহি তাআলা আরবা'a রাকাতি সলাতিল আসরি ফরজুল্লাহি তাআলা মুতাওয়াজ্জিহান ইলা জিহাতিল কাবাতি শরীফাতি আল্লাহু আকবার। বাংলায় আপনি এভাবে নিয়ত করতে পারবেন যে আমি আসরের 4 রাকাত ফরজ নামাজ আদায় করেছি কিবলামুখী হয়ে, আল্লাহু আকবার। তাহলে চলুন আমরা আসরের নামাজটা সহিশুদ্ধভাবে ভিডিওটি অবশ্যই দেখে নিই ইনশাআল্লাহ। ওমা তাওফীকি ইল্লা বিল্লাহ। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني ارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم.
سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني ارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله